እቶም ቀጻሊ ክንክን ዘድልዮም ሳይካትሪ ቆልዑ መንእስያትን ቁጥሮም እናወሰኸ ይመጽእ ምህላው ዳርጋ ፍርቂ ምምሕዳራት ሽወደን ገሊጸን ክብል ማዕከን ዜናታት አቃሊሑም ኣብ ቱኒዝያ ዘሎ ኩነታት ኮቪድ ኣብ ኣመና ሕማቅ ኩነታት ብምብጽሑን ስርዓተ ጥዕናት ሃገር ዳርጋ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝገበሮ ሚኒስትር ጥዕናት ሃገር ሓቢሩ ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና እዚ ካብ ስቶክሆልም ብዝመደበሩ ማዕከን ዜና ሃርሞኒ ንሎሚ ሶኒ 12 ሓምለ 2021 ዘደለናዮ ዜናዊ መሰናዶና ናብኹም ቆብለ ምስ ኩሎም መሳርሕተይ ካብ ስቱድዮ ናብ ዝርዝር ዜና ዝመርሐኩም ንያት ሚካኤል ቅድሚኡ ግን በዛ ትስዕብ ንግዳዊ መዋዕውዒ ናብ ዝርዝር ዜና ክመርሐኩም ምሳና ጽንሑም ጸገማት ቅርጥማት ሰሓናይ ቆርበት ማለት አለርጂ بناي معنا طرقسي تشجروا ده أب السودان ببهرياوي زيت أب السودان سجماتكم المفواس تعناكم كتحلو أب السودان تتقوم مع سزتراي أزمرا طلباتكم نمملا أب كل عالم الزرقاح حدش فريات قربنا لكم لنا أب السودان كتكاففلو مستدليو نبزد لكم معدي كنبصحلكم مقل أدراشانا إزاز سأليو دولو እቶም ቀጻሊ ክንክን ዘድልዮም ሳይካትሪ ቆልዑን መንእስያትን ቁጥሮም እናወሰኸ ይመጽእ በምህላው ዳርጋ ፍርቂ ምምሕዳራት ሽወደን ገሊጸን ክብል ማዕከን ዜናታት አቃሊሑም እዞም ሰባት እዚኣቶም ናይ ኣመጋግባ ምዝባል ዘለዎም ኮይኖም ድሌታቶም እናወሰኸ ይኸይድ ምህላው ሬድዮ ኢኮት ኣብ ዘካየዶ ዳህሳስ ገሊጹ ካብ 21 ምምሕዳራት ሽወደን ኣብተን 13 ምምሕዳራት ቁጽር ናይ ሳይካትሪ ቆልዑን መንእስያትን ይውስኽ በምህላው ናይ መነበይኦም ዝኸውን ተወሰኽቲ ኣባይቲ ከም ዘድልዮም ጠለብ ይቕርባ ምህላውን ተገሊጹ ካብ ዓመት 2017 ክሳብ 2020 ኣብ ዝነበረ እዋን ቁጽር ናይዞም ሳይካትሪ ቆልዑ መንእስያት ብ11 ሚእታዊት ምውሳኹ ሽወደናዊ ማሕበር ምምሕዳራት ገሊጹ ኣብ ቱኒዝያ ዘሎ ኩነታት ኮቪድ ኣብ ኣመና ሕማቅ ኩነታት ብምብጽሑ ንስርዓተ ጥዕናት ሃገር ዳርጋ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝገበሮ ሚኒስትር ጥዕናት ሃገር ሓቢሩ ቱኒዝያ ልዑል መጠን መልከፍቲ ኮቪድ ከተርኢ ብምጽናሓ ዝገለጸ ጸብጻብ ቢቢሲ ኣብ ዝሓለፈ ሰሉስ ጥራይ ኣስታት 10,000 ሕሙማት ከም ተረኽቡን 134 ድማ ከም ዝሞቱን ከም ኣብነት ኣቕሪቡ ኣብ ፈቆዶ ክፋላት እቲ ሃገር ናይ ጎልጎል ሆስፒታላት እኳ እንተተሃንጸ ነቲ ሽግር ፈጺሙ ዝዳረግ ከም ዘይኮነ ሚኒስትር ጥዕናት ሃገር ይገልጽ ሰራሕተኛታት ዘይቋርጽ ኣገልግሎት ይህቡ በምህላዎም ጭሪሶም ከም ተዳኸሙ ዝገለጸ ሓበሬታ ብሰንኪ ዋሕድ ስታፍ ሕሙማት زاليوم كم تسأنا وسيخو عملكتوم أكسجين كنقرب أب قالسي نركب علونا كبل أفنيات منيستر نيساف بن علي قالت أب هاجرات أفريقيا زلو مت انكتابت أب استحات درجو كم زلوك زفلت كوينو أب قربا وان بحاجز أمريكان قالوت هاجراتن بزوسد ناي كوفاكس تبغسو كتابت كسفحي يزبل تسفهم هلا ود بتاعنا عالمي قالت ኣብ ዝተፈላልያ ሃገራት ኣፍሪቃ ዘሎ መጠን ለበዳ ኣብ ኣዝዩ ኣሰካፊ ኩነታት ምህላውን ዝገደደ ከይክሰት ስጋት ከም ዘለዎን እቲ ውድብ ወሲኹ ይሕብር 18 ዘዕድሜን ኮኸብ ተቐዳደምቲ ጉያ 400 ሜትሮ ናሚቢያውያን ክሪስቶን ኖቡማን ቢያትሪስ ማስሊንግን ኣብ 4 ውድድራት ዓለምና ተሳቲፈን ኣለዋ ሜዳላ እናዓተራና ሃለዋ ድማ ዘይተሓስበ መርድእ መጺወን መጠን ነስዒ ቴስቶስትሮን ኣካላተን ካብቲ ብሕጊ ኦሎምፒክ ዝተወሰነ ዝልዕል ብምዃኑ ካብቲ ጸወታ ክእገዳ ምዃነን ዝንግር በዚ ድማ ካብቲ ኣብ ቶኪዮ ወይ ጃፓን ክግበር ተሓሲቡ ዘሎ ውድድር ጉያ 400 ሜትሮ ብዕሊ ተኣጊደን ኣለዋ እንተኾነ ግን እዘን ኣትሌታት ነዚ ብኮሚቴ ኦሎምፒክ ዝወጽእ ሕጊ ክቃለስኦ ምዃነን ገሊጸን ኣለዋ ካብ ዝተፈላልየ ቦታ ዝመጸናን ምዕበያና ድማ ዝተፈላልየ ከም ምዃንና መጠን ኣፈጣጥራናውን ክፈላለ ንቡር እዩ ስለምንታዮም ንዓና ምስ ካልኦት ዘዋዳድሩና እዚ ፍትሓዊ ውሳነ ኣይኮነን ክትብል ማስሊንጊ ነቲ ውሳነ ከም ትቃወሞ ሓቢራ እዘን ኣትሌታት ዛጊታ ኣብ ልዕሊ ኮሚቴ ኦሎምፒክስ ክሲኳ እንተዘይመስረታ ናይ ምውድዳር መሰለን ክሕለወለን ክቃለሳ ምዃነን እየን ዝገልጻ ትም ኣይክንብልን ኢና ክትብል ማስሊንጊ ቃልሰን ክቅጽሎ ምዃነን ኣመልኪታ ክቡራት ተኸታተልቲ መደብና ናብ ሓጸርቲ ዜና ከሰጋግረኩም እየ
نتي ب30 سنة أب كتما يوتوبر استقتل أبال بوليس شودن نمذكر أبتاس تولد كتما هلسنبوري زركوبو أستات شح زخونو سب موتر بشكليتا بحبار قعزو كم زقبرون أبي وسنا سنة تقودنا دما بزحات سوات كم استرخبون تفليتهم إزوم سب موتر بشكليتا أبي قدمي بيت صحفة بوليس كتما هلسنبوري تأكيبهم نزخرتي استقتل بوليس بتصمونا نحد دقيق دو دحر مبال بتي سدرؤو زنبرولو غزا أبيلون قعزوم كم زغطلو تصابات حبيرهم تمال سنبت حدا كاب عبيت وننت تصقاتات عالمنا زخونه بليونر ريتشارد برانسون بواننت كوباني زخونه فيرجن جالاكتيك استبهلت من كوركورا بيلونا تفر غعزو كم زجمرن ناي مجمريا بولق زغعز زلو سب كم زخونن صبصابات غليصوم برانسون اب عام 2004 مسناي تفر زتححازو نغداو نطفتات مجمارو زذكر كوينو كم مرباتو دما اب عام 2022 جميرو ناب تفر كبوت حزدلي تورست نمغعزيو بجاكا برانسون وانا امازون جيف بيزوسون وانا تسلا إيلون ماسك كنون اب تماساسال نغدي نطفتات مجمارهم اب قربا وانا بتفر كغعز مخانم تفليطلهم ليك باباسات فرانسيس متبحت ناي قولون دحر مكيادون فلما وانت مال سنبت كاب بالانكون ناي 10 دربي ناي تي دقيسلو زلو اب كتما روما زركب هوسبيتال جمالي مس حدا بحمام منشورو استتحزن اشتو قلعه تسنينا ناي سنبت صلوت مكياد ناب حزب كم استرايت صبصبات حبيروم ليك باباسات فرانسيس قدما حدا سمون ابيلو بسنكي اب جوبا معتو استسمعو قاصلو متبحت كايد كم زتجدد يذكر كبرات تخطاتلتي مدمنا نلو مسوني زدالناو زينا مسنادونا زوم زتخطاتلكم ممنيرم سعبتني هارموني ميدان مخان سبسكرايب بمقبار كومون اب فيسبوك انستغرام زتفلالي صحفاتن حبريتان كتنببو اند عدمكو اب ناي ربع زيناو مسنادونا كسب نرخب سناي نعخم دحنقنيو